سلام ربي في فلاون bonjour أزول أقول يسمتين تيزي وزو كتواليم والسنة عندنا نفتح نيون ال musée قرنس musée de la ville de تيزي وزو عندها هكانا السنات الى rez-de-chaussée سنات les salles يوت la salle تمزواروت تولات سيدي نوالي يتهدر في التاريخ مدينة تيزي وزو تاريخ تمورس القبايل تمورس الجزائر même mouvement national. الحقيقة c'était panneaux يافيشيني الحيوط des panneaux bien réalisés à la manière des panneaux publicitaires. La deuxième salle, les panneaux اللي يخدموا pour le moment زرا كانت من ال musée كيما تكمل لنا غادي كان les panneaux اللي كاينين يهضروا la deuxième salle كاينين في ال patrimoine culturel matériel immatériel, c'est-à-dire يهضروا لنا في فاين عنان دا شي الساعة سمورت القبايل les richesses ينس. هذا كاين au premier étage لانت deux salles ديالني تمزوارو c'est une bibliothèque كانت والي la bibliothèque كاينين تجمع سيكسوفين يعني يتوكتبن في تمورس القبايل. والثاني عندنا راديو تيزي وزو تخدم une campagne الحقيقة تخدم radiothon كنسقرنا كني باش داويني مدان maximum تكتوبين la bibliothèque كاينين la bibliothèque كاينين c'est une petite salle الحقيقة زعما ما تقول. la deuxième salle كتسوالي ماذا يغني ذا كاينين l'exposition des objets داين يعني l'artisanat باش يقدش كويس les artisans يسموس يسموس القبايل ذاك جمعنتني c'est quand même c'est une exposition intéressante. والسنة كاين يغني à l'occasion du ونزرا à l'occasion du 1 نوفمبر غتدوم l'exposition كيخدم بزاف la salle بزاف le musée كاينين عطاش الحوايج تجمع يعني les artisans زنوزو même ولي فانا ديال ما الفطا ما الفخار ما تيقون ديال القبايل ما عطاس الحوايج زنوزوين ديالنا كل يوم واش يقدش نزرا شحال راه تزوم الحقيقة ديك la foire كاين l'exposition كاينين la grande place ديزكانزات ال musée كتسوالين bien sûr دايما تقندورس القبايل تمحرمت وكذو فرنوس تنمير سنوي.